خبر آواز شیئر کنداسی اطلاعات وارو وزیر ششن لال میمر صوبائی وزیر ان پیپلز پارٹی اخبار سان گڈ نجی دورے تے راک پوتو واہے صوبائی وزیر ناصر حسین شاہ مکیش کمار چاولا قاسم نوید ششن لال میمر سان گڈ پوتلا ہن واقعہ اگ کی پیا پیپلز پارٹی اخبار ندیم افضل چن فیصل کریم کنڈی بے ششن لال میمر سان دورے تے گڈا ہن صوبائی وزیر ان بیا پار مقدس جائیں جی زیارت کندا ششن لال میمر بیا وزیر عراق میں مختلف سیاسی سماجی مذہبی اخبار سان ملاقات بھی کندا خبر آواز شیئر کریں پیا اطلاعات وارو وزیر ششن لال میمر صوبائی وزیر ان پیپلز پارٹی اخبار سان گڈ نجی دورے تے عراق پوتلا ہے صوبائی وزیر ناصر حسین شاہ مکیش کمار چاولا قاسم نوید قمر پر ششن لال میمر سان گڈ پوتلا ہن پیپلز پارٹی اخبار ندیم افضل چن فیصل کریم کنڈی پر ششن لال میمر سان دورے تے گڈا ہن صوبائی وزیر بیا اخبار مقدس شاہین کی زیارت کندا ششن لال میمر بیا وزیر عراق میں مختلف سیاسی سماجی مذہبی اخبار سان ملاقات بھی کندا خبر آواز شیئر کریں پیا اطلاعات وارو وزیر ششن لال میمر صوبائی وزیر ان پیپلز پارٹی اخبار سان گڈ نجی دورے تے عراق پوتلا ہے صوبائی وزیر ناصر حسین شاہ مکیش کمار چاولا قاسم نوید قمر بھی ششن لال میمر سان گڈ پوتلا ہن پیپلز پارٹی اخبار ندیم افضل چن فیصل کریم کنڈی بھی ششن لال میمر سان دورے تے گڈا ہیں